دیکھتے رہیے اٹک براڈکاسٹ۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله الذي نور قلوبنا بولاية آل محمد، صلوات۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، صلوات۔ الصلاة والسلام على وزيره وخليفته وابن عمه علي بن أبي طالب أمير المؤمنين، صلوات۔ الصلاة والسلام على سيدة ٻہوں صابر گزرے جڳ دنیا تے، تے سجاد دی منزل پئی ہے جیکوں جلدے بلدے خیمیاں وچ پڳ پیو دی ٻدھݨی۔ صدقے ونڄاں۔ سادات توں معافی منگ کے سطر اوکھی۔ رووݨ آلے لوکو، جیندے سامݨے غیرت پنج تن تے ونڄ پیش کچہری تھئی ہے، تئیں عین شباب دے عالم وچ جھک کمر سجاد۔ اس سردار دا جنازہ جیڑھا 40 سال رت روندا، جیڑھے مکان ݙیوݨ آئے ہو، جیڑھے پرسہ ݙیوݨ آئے ہو، ہک من ٻیا پڑھ ݙیواں۔ ٻہوں صابر گزرے جڳ دنیا تے، سجاد دا صبر کمال جے ہاشمی ہو۔ شام توڑی کیتی سفر شمر۔ رووݨ لڳا جیڑھا سر چمدا ڳیا تے ہتھ بھیݨ دے رسیاں والے پھٹ جگر ڳیا۔ جݙاں ماواں نے کیتا چادرا کاں۔ شام غریباں، سطر ݙسیسی سید کتھے۔ مسلماناں خیمے نے انج اڳ لائی، جیویں شکاری جنگل نوں۔ یا تھکا ٻیٹھے یا امیر بݨیا ٻیٹھے۔ علماء آہدن اس رات سادات دے ٻال انج نکھڑے، جیویں تسبیح دا دھاڳا ٹٹ ونڄے۔ ہائے ڳئے۔ خیمے جلے، عون دی امڑی ہک خیمے چوں دوسرے، دوسرے چوں تیسرے جݙاں آئی تے درداں دے قرآن دا سر سجدے چ آئی۔ تسبیح جاری آئی۔ مونڈھے تے ہتھ رکھ کے بی بی آہدی، سجاد، سجدے چوں سر چا، خیمے جل ڳئے۔ سبحان اللہ۔ بادشاہ سر نہیں چایا تے بی بی آہدی، ہک واری سر چا۔ میں تہاݙے کولوں مسئلہ پچھݨ آئی ہاں۔ پھر بھی سر نہیں چایا سے، ہتھ تے ڳئے، غیب وچوں آواز آئی، انت سید الساجدین، توں سجدے کرݨ والیاں دا سردار ہیں۔ مولا سر چایا، نگاہ پئی تے ماء دے سر تے چادر کھل ڳئی۔ میں ٻہوں سوکھا پڑھیا ہے، تساں سوکھا سݨیا، کنہاں دی ہائے نکلی، کنہاں حیران ہو کے ݙٹھا، ممبر دی قسم ہے، مر ڳئے ہوسی سجاد۔ آئے گئے نبی، آہدے اماں تہاݙی چادر۔ اچھا، جیڑھے نہ سمجھے، میرا جی۔ وسدے ویلے مدینے ماء مسے واسطے تھوڑی جئی چادر ہٹائی۔ تے میݙے امام بابے نوں آکھے، بابا مینوں وکھری حویلی بݨوا ݙے۔ جیڑھا ایݙا غیور ہئی، مسے واسطے ہٹی ہوئی چادر اپݨے ویہڑے چ برداشت ناہی کردا۔ جݙاں ݙٹھا نا ماء دے سر تے چادر کوئی ناہی۔ اماں تہاݙی چادر؟ فرمایا، تیرے پیو دے قاتلاں لہائی ہے۔ ہائے ہائے۔ جگر پھٹیا میرے مولا دا، تے خون پھر اکھاں دے ذریعے ٻاہر آیا۔ تے بی بی پئی آہدی، سجاد، پچھݨ آئی ہاں، اساں جل کے مرݨا ہے یا ٻاہر نکلݨا ہے؟ میرے امام فرمایا، نہیں، ٻاہر نکل ونڄو۔ بی بی پئی آہدی، سجاد، گنجائش بڑھا، جل کے مرݨا منظور ہے، ٻاہر ݙیکھ، علی اکبر دے قاتل کھڑے۔ بی شیعہ ہئی جیندی ہائے وی نکلی۔ فرمایا، کیویں نکلاں، میں علی دی دھی ہاں۔ تو مولا سجاد فرمایا، اے وال تلے کر کے چہرے دا پردہ بݨا کے۔ بی بی پئی آہدی، والاں نال چہرہ لکا لیساں، انہاں والاں دا پردہ۔ اے او ہن جنہاں دا سورج حیا کیتا ہے، درداں دے قرآن کربلا دی مٹی چائی، ماواں دے سراں چ روا کے آہدن، اماں خاک شفا دا پردہ۔ صدقے ہو ونڄے، بیبیاں نکلدیاں رہیاں، آخر تے بچ ڳئی حسین دی دھی۔ سجاد فرمائے، سکینہ ٻاہر نکلو، تہاݙے دامن نوں اڳ لڳ چکی۔ بی بی آہدی، او ودیاں ہن تے انہاں دے وال ودے ہن۔ میرا سر چھوٹا ہے، میرے وال چھوٹے ہن۔ صدقے ونڄے، اے پہلا مصائب آئی ہے جݙاں جگر پھٹیا۔ پھر 11 محرم نوں مولا سجاد دے ہتھاں تے گنڈھڑی رکھی ڳئی۔ جیڑھے چپ کر ڳئے، او سہی، سونا ناہی، چاندی ناہی۔ اے جݙاں خیمے چ آئے نا تے بی بی پچھیا، اس وچ کیا ہے؟ رت ودی تے رو کے آہدے، جیڑھا دین سکھایا ہے مسلماناں نوں، اے اس دی قیمت ہے۔ ہر ماتمی دے منہ چوں میں ہائے سݨنا چاہنا۔ میری سیݨ او گنڈھڑی کھولی، سیدو مینوں معافی ݙیوائے۔ زندگی چ پہلی واری علی دی دھی دی نگاہ کڑیاں تے پئے ڳئی۔ ہائے، ٹھڈا ساہ بھر کے پئی آہدی، کس نوں پواواں؟ اکبر دی ماں نوں پواواں، جیندا مس لہندا ماریا۔ صدقے ہو ونڄاں، پھر زیور کھل ڳئے، بنت بلانے اٹھ۔ اور اے او سجاد ہے جیڑھا 36 شہر اچ کسدا رہیا۔ ہر موڑ، ہر ڳلی اچ۔ مٹیاں تے ٻہہ کے رووݨ والے لوگو، آ ڳئے شام۔ ہک لفظ تے میں ویݨ کرݨ لڳا، زیادہ میں ویݨ کرساں۔ رووݨ والے لوگو، شام دا زوار ٻیٹھے تے میری ڳل دی گواہی ݙیسی۔ جݙاں زوار شام ویندے، مک ویندے۔ جیندی ہائے نہیں نکلی، او شام ݙٹھی نہیں۔ اے محرم توں پہلے اساں شام سلام کر کے آیاں، اوکھی ہے شام۔ کوئی زوار ٻیٹھے تے میری ڳل دی گواہی ݙیسی، جݙاں زوار شام پہنچدا ہے نا، اس لے انہوں پتہ لڳدا ہے اس دین نوں بچاوݨ واسطے کتنے خرچہ ہوئے۔ ہائے غربت، صدقے ہو ونڄاں۔ جݙاں اساں پہنچے شام، اس علاقے دے ہر بندہ روندا ٻیٹھے۔ جݙاں اساں شام پہنچے، ہوٹل دے سامݨے ساݙی بس رکی، او سالار آکھیا، کوئی زوار اپݨے بیگ نوں ہتھ نہ لاوے۔ تساں اپݨے کمرے چ ونڄو، تہاݙا سامان تہاݙے بیگ کمرے چ پہنچ ویسے۔ اے ڳل سݨی تے ہر زوار رونا۔ رو رو کے آہدن، یار اساں تھکے کوئی نہیں، آرام دیاں سواریاں تے اساں سفر کیتا تے انہاں ایݙا سوہݨا استقبال کیتا۔ آہدن، بیگ نوں ہتھ نہیں لاوݨا، صدقے علی دی دھی توں۔ جݙاں شام پہنچے تے ہر کوئی آہدا ہے، پتھر مارو باغی دیاں بھیݨاں۔ او نہیں آیا جیندی ہائے نہیں نکلی۔ سبحان اللہ، سبحان اللہ، تہاݙے ویݨ بلند ہو ڳئے۔ مٹیاں تے ٻہہ کے رووݨ والے لوگو، پھر اساں اس دروازے تے دوسرے دن پہنچے جتھاں 15 اذاناں سݨیاں۔ ترے ݙیہاڑے سورج لہندے ݙٹھا، چڑھدے ݙٹھا۔ او معلم پورے قافلے نوں اکٹھیاں کر کے اس ݙسیا، او دروازے جتھاں کھڑیاں رہیاں۔ عالم اللہ۔ پھر اس جیڑھی ڳل کیتی تے ہر زوار دی چیخ نکلی، اس آکھیا، جتنے مرد ہو، سڄے کھٻے ہو، اپݨے پردہ داراں درمیان اچ کرو۔ جس بازار اچ تساں داخل ہوݨا ہے، عام بازار نہیں۔ جݙاں بازار اچ داخل ہوسو، اے تہاݙا مذاق بݨیسن، قہقہے مار کے ہسسن۔ اساں بازار اچ داخل ہوئے، اڄ بھی اکھاں نال ویکھ آیاں، شریف مرد دا گزرا نہیں۔ جے ہائے کر سڳدے ہیں، 8.5 یا 9 منٹ لڳے۔ اساں بازار عبور کیتا تے جݙاں ٻاہر آئے، میں ݙٹھا زوار چیخاں مار کے روندے پئے ہن۔ تے میں ہک ڳل کیتی تے لوکاں ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پائیاں۔ میں کہ جتنے بازار اچوں گزر کے آئے ہو، تہانوں کسے ماریا کہ نہیں؟ عالم اللہ۔ میں کہ او بازار ہے جتھے پتھر جھلیندیاں رہیاں، ابلدا ہویا پارلیمان۔ اللہ مان کرلاؤ جیڑھے سجاد مولا دے ماتمی ہو۔ سبحان اللہ۔ اور اے او بازار ہے جتھے بی بی سمجھے جو میرا سجاد مر ویسی۔ ایݙی حوصلے دی مالک آئی، سجاد دے پاسے ݙیکھ کے آہدی، اڳوں میں ٹردی ہاں، توں میری کنڈ پچھوں ٹر۔ بی بی پئی آہدی، بازار ڄاݨے، علی دی دھی ڄاݨے۔ مک ڳیا بازار، آ ڳیا دربار۔ دربار ڈھیر ساریاں کرسیاں، جنہاں تے کتے ٻیٹھے ہوئے، ہتھاں شراب ہے، سامݨے کھڑیاں علی دیاں دھیاں، اتھے کھڑے مولا سجاد۔ او ممبر اڄ وی دربار جدید اچ زوار ٻیٹھے تے گواہی ݙیسی، موجود ہے، جتھے مولا سید الساجدین نے خطبہ ݙتا۔ اتھے مولا سجاد کھڑے، اتھے پردہ دار، او اچا تخت ہے اس دا، کرسیاں، شراب پئے پیندے۔ ترتیب کیڑھی آئی؟ اڳوں کھڑی ہے سیݨ فضہ۔ کروڑاں سلام ملکہ زنجبار دی عزت و عظمت نوں۔ عالیہ دے اڳوں کھڑی، فضہ سیݨ دی کنڈ تے متھا ہے علی دی دھی دا۔ انہاں دی کنڈ تے متھا ہے بے اولاد سیݨ دا، بے اولاد سیݨ دی کنڈ تے متھا ہے لاہور دی ملکہ دا۔ رووݨ والے لوکو، اس کتے دے ہتھے فرشتے ہک واری ناں چیندا ہئی حسین دا، ڈھیر واری ناں چیندا ہئی بھیݨ دا۔ میں کوشش کردا جو کوئی اکھ خالی نہ اٹھیوے۔ قرآن دا واقعہ ہے، حضرت یوسف جݙاں مصر دے بادشاہ بݨے تے پچھاں قحط پئے ڳیا، بھرا غلہ گندم لین ڳئے، پہلے بندے توں لے کے آخری بندے تک، واجباً ہر بندہ میرے والے پاسے ݙیکھسی۔ او جݙاں بھرا مصر پہنچے تے مدت دے بعد حضرت یوسف دی نگاہ پئی بنیامین تے۔ وزیراں دی ڈیوٹی لائی وئی، اے جیڑھا نکا ہے، اس دی بوری اچ تساں پیمانہ رکھݨا ہے۔ اس بہانے نال اینوں میں کول رکھݨا ہے۔ ایندے کولوں اڄ کجھ گھر دیاں ڳلاں پچھݨے۔ جیندے دل اچ قبر حسین ہے۔ پھر ایسے ہی ہویا، بنیامین حضرت یوسف دے سامݨے رووے ہی رووے۔ تے حضرت یوسف آکھیا، چپ کر، نہ رو۔ انہاں آکھیا، کیویں نہ روواں؟ تہانوں پتہ نہیں، ساݙا اڳے ہک بھرا گم ہو ڳیا۔ میرا بابا رو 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 کے اکھاں دی بینائی مک ڳئی۔ اڄ گھر نہ ڳیا، میرا بابا مر ویسی۔ حضرت یوسف آکھیا، چپ کر، مصر دے ٻاہروں تیرے بھرا روک لین، تیرے توں کجھ ڳلاں پچھݨیاں۔ بنیامین آکھیا، جلدی پچھو۔ پہلا سوال اللہ دے نبی کیتے، تہاݙے گھر دا دروازہ کیڑھے بنے؟ انہاں آکھیا، جیڑھے بنے سورج طلوع۔ اڳلا سوال ہے، تہاݙے گھر اچ کوئی درخت بھی ہے؟ بنیامین آکھیا، کھجور دا درخت ہے۔ اڳلا سوال ہے، جس لفظ واسطے میں محنت کر رہا ہاں، تہاݙی کوئی بھیݨ بھی ہے؟ شاید میں سمجھا نہیں سکیا۔ تہاݙی کوئی بھیݨ بھی ہے؟ جݙاں بھیݨ دا نام آیا، بنیامین دے چہرے تے جلال آیا۔ دن توں بادشاہ ہیں، تلوار تیرے کول ہے، میرا سر لاہ یا تلوار مینوں ݙے۔ میں تیرے توں پچھاں، میریاں بھیݨاں بے وارث سمجھے؟ کروڑ بنیامین قربان کراں، سجاد تیرے حوصلے توں۔ سجاد مولا دے سامݨے بے غیرت آہدا ہئی، او زینب کیڑھی ہے؟ جیڑھی آہدی، میں بھرا دا الم آ، میں بھرا دا خون نہیں چھپݨ ݙیندا۔ ٻہوں سوہݨے آنسو آ ڳئے۔ مٹیاں تے ٻہہ کے رووݨ والے لوکو، پھر اڄ بھی او زندان موجود ہے جتھے سال امن، پھر پردیس اچ بھیݨ نوں سمایا۔ اچھا، زوار بساں تے ویندے، 35 توں 40، 50 منٹ ہی لڳ ویندے۔ تے مولا سجاد بھیݨ نوں چا کے، جینوں اشارے دی سمجھ نہیں ہے، مسافر والے قبرستان تک کلھے آئے۔ اور جتھے حسین دی دھی دفن ہے، او 11 پوڑیاں تلے، اڄ بھی اندھیرے ہی۔ مٹیاں تے ٻہہ کے رووݨ والے لوگو، سال دے امن توں بعد وطن ولے، سکے چاچے ناہی سنڄاتا جو سجاد کیڑھا ہے۔ ہائے۔ اور پھر مدینے دے اتنے ایک مصائب ہن، مولا سجاد بادشاہ دے اتنے ایک مصائب ہن، تیری میری زندگی مک سڳدی، انہاں دے ݙکھ نہیں مک سڳدے۔ مٹیاں تے ٻہہ کے رووݨ والے لوگو، مولا شام دا ناں چا کے ٻہوں روندے ہن۔ ایک ہور بڑا پہاڑ ہے مصائب دا درداں دے قرآن تے، جیڑھا واقعہ ہرہ توں مشہور ہے۔ آکھو تے 1 منٹ وچ میں کر ݙیواں ڳل۔ کسے خط لکھیا ہے، تیں تک کہ میں سید مکا ݙتے۔ اڄ بھی یا حسین، یا حسین دی صدا مدینے جاری ہے۔ یا تھکا ٻیٹھے، 12,000 دا لشکر اس بھیجیا، ونڄ مدینے تے شب خون مار۔ پہاڑ دے غیور مومنو، شب خون ہوندا ہے، شریف ستے پئے ہووے، بدمعاش آ کے حملہ چا کرن۔ پہاڑ ہرہ دے نال آ کے انہاں ڈیرہ لایا۔ باقی سارے سپاہی شراب ٻیٹھے پیندن۔ ہک سپاہی رب ڄاݨے کیویں دل ݙریا سے۔ آہدا میں پہاڑی دا موڑ ولاں، میں ݙٹھا ہک چٹی ݙاڑھی والا بزرگ ہے، جیندی کھاݙی تلے آسرا ہے۔ کھڑا مدینے دیاں پہاڑیاں چ، منہ شام والے پاسے۔ تے رو رو کے آہدا کھڑا، نہیں بھلدا تیرا بن برقعے دے ٹرنا۔ کول آیا، سلام ݙتس۔ آہدا منت کرینا، پچھݨ آیاں، سجاد مولا نوں ڄاݨدے؟ آہدا جیویں میں ڄاݨدا ہاں، کوئی نہیں ڄاݨدا۔ کیویں ودی نبھدی ہے؟ آہدا پھپھیاں دے برقعیاں نوں پاݨی نہیں، رت ودا روندا۔ آہدا اس پہاڑی نال ڈیرہ ہے، 12,000 دا لشکر ہے، جنہاں اڄ رات لٹݨا ہے اس ویہڑے نوں، جنہاں دا اڳے بچیا کجھ نہیں۔ تیرے جانوراں دا خیال میں کرینا، سجاد نوں ونڄ آکھ ݙینہہ لہݨ توں پہلے حویلی چھوڑ۔ اٹھدا، ٻہندا، جھݨدا، اس علاقے والے ہک سڑے ہوئے دروازے تے آیا۔ جیڑھے حیران ٻیٹھے ہو، کسے سید توں پچھیں، دروازہ کیندا ہئی؟ ساڑن والے کون ہن؟ نقل بات کیتا، اندروں درداں دا قرآن ٻاہر آیا۔ نگاہ پئی اس نہ ٻول نہیں سڳیا۔ تے میرے امام دی آواز آندی، نہ رو، میں امام ہاں، جیڑھی ڳل سپاہی کیتی ݙسا۔ آہدا مولا ݙسݨ آیا، ݙینہہ لہݨ توں پہلے مدینہ چھوڑ۔ میرے امام فرمایا، ݙسݨ دی قیمت جنت ہے، توں دروازہ چھوڑ۔ میرے تھکے ہوئے پردہ دار ٹردے نہ ݙیکھ۔ میرے امام ویہڑے داخل ہوئے، روندیاں ٻیٹھیاں ہن۔ میرے امام فرمایا، ہک ہک کول ونڄݨ تے ٹائم لڳسی، درمیان وچ کھڑ کے دویاں سر تے رکھ کے آہدن، ہائے او میری غریبی، انج آئیاں جیویں جھک توں پاݨی آندا ہے۔ آہدیاں نے، غربت دے ویݨ کیوں کریندیں؟ رب ڄاݨے میرے مولا کیویں آکھیوسی، امام ہو کے چھٹی ݙینا جدے کہیں دا۔ اے غریبی۔ بیبیاں پچھیا، کݙاں وسݨ دی امید؟ فرمایا، جݙاں مختار دی شاہی آوے۔ 63 ٹریاں تے 66 اچ مختار تخت تے آیا۔ رووݨ والے لوگو، جݙے ابراہیم نوں گھلیا، مولا سجاد نوں آکھ، آ شاہی سنبھال۔ تے میرے امام واپسی جواب بھیجیا، مختار کوں آکھیں بیمار ہاں میں، تیرے کول میں آ نہیں سڳدا۔ میں شام دا قیدی ہل ڳیا ہاں، سر تاج سہا۔ جے ہائے کر سڳدے سید آہدا، توڑے لکھ قاتل تھی قتل ونڄے، میرا اکبر آ نہیں سڳدا۔ بازار اچ ٹرنا ماواں دا تے سجاد بھلا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مٹیاں تے ٻہہ کے رووݨ والے لوگو، اتھائیں میں ویݨ چکر میں ڈھیر پڑھ آیا۔ رووݨ والے لوگو، وقت گزردا رہیا، ہر ویلے میرے مولا رت روندے ہن۔ ہک یمن دا وسدا آیا، ݙٹھا مولا رت روندے ہن۔ اس آکھیا، مولا کجھ نسخے ݙسینا، عمل کرو، تہاݙی اکھاں دی رت رک ویسی۔ انہاں توں وݙا حکیم کوئی نہیں۔ میرے امام فرمایا، ݙس۔ اس آکھیا، مولا اڄ دے بعد کسے بھی وقت دریا دی مݨ تے ٻہہ کے ٹھنڈی ہوا تہاݙے سینے تے آسی، تہاݙے جگر نوں سکون آسی۔ فرمایا، اوہا دریا جتھے میرا اصغر تسا کھس ڳیا۔ سنبھلیں جنہاں مصائب سݨنا ہے۔ اڳلی سطر ڈھیر ہو ڳیا، اس آکھیا، مولا جݙاں ݙینہہ لہندا پیا ہووے، کسے نوکر نوں آکھائے تہاݙے بازار وچ کرسی رکھ ݙے۔ رش ہوندا ہے، رونق ہوندی۔ فرمایا، اوہا بازار جتھے میریاں ماواں ٻہہ ٻہہ، صدقے ہو ونڄاں۔ آہدا، مولا تے اس بیماری دا علاج؟ فرمایا، اس دا علاج ہݨ موت ہے۔ اس پچھا، بیماری دا نام؟ میرے امام فرمایا، غیرت۔ لڳی کتھوں ہے؟ رو کے آہدن، بازار۔ کیڑھا بازار؟ میرے امام فرمایا، شام۔ ہائے، نہ ہووے ہا شام، نہ رلن ہا زہرا جائیاں۔ مٹیاں تے ٻہہ کے رووݨ والے لوکو، وقت گزردا رہیا۔ ہک تے میرے امام ڳلی اچ آندے پئے ہن، سامݨے قصائی ہے، جیندے ہک ہتھ اچ جانور ہئی، ݙوجھے ہتھ اچ چھری ہئی۔ نگاہ پئی اس نا سید الساجدین تے، ایں چھری پچھوں لکائی۔ میرے امام فرمایا، نہ لکا۔ ذبح کرݨ لے چلیا؟ آہدا، ہاں مولا۔ میرے امام فرمایا، ذبح دی شرائط ڄاݨدا؟ نہیں، ہائے تہاݙے واسطے۔ اتنی اچی ہائے کرݨ والا بندہ تیری ہائے دا گواہ بݨ ونڄے۔ آہدا، مولا پہلی شرط ہے، جانور پاݨی پیوے نہ پیوے، اوہنوں پاݨی ݙکھاؤ۔ کربلا دے پاسے منہ کر کے آہدا، ہائے میرا غریب بابا، او جینوں تسا مارا لے۔ اللہ، اللہ مان۔ دوسری شرط، آہدا، مولا جس چھری نال، جس آلے نال جانور نوں ذبح کرݨا ہووے، او تیز ہووے۔ میرے امام نے راتوں دی کربلا دے پاسے منہ کر کے آہدا، ہائے میرا غریب بابا، او جینوں کھنڈے خنجر نال پٹھا لے۔ سبحان اللہ، تہاݙے ویݨ بند ہو ڳئے۔ آہدا، مولا تیسری شرط، رووݨ والے لوکو، لفظ اوکھا۔ آہدا، مولا تیسری شرط ہے، جانور دے سامݨے جانور ذبح نہ کرو۔ میرے امام باندے باندے مٹی تے ٻہہ ڳئے۔ آہدا، ہائے میرا غریب بابا، بھیݨ 70 قدم تے، دھی چند قدماں تے، بھیݨ سر تے قرآن رکھ کے آہدی ہئی، نہ مار میرا تسا۔ یا حسین، یا حسین۔ شالا دنیا دے کسے غم نہ رو۔ مٹیاں تے ٻہہ کے رووݨ والے لوکو، جیڑھا 40 سال رت روندا ہے، تہاݙے کولوں پچھدا، اوہنوں زہر ݙیوݨ دی کیڑھی لوڑ؟ ٻولو میرے نال، ہک واری مولا دے سامݨے شام دا ناں چاوے۔ بادشاہ دنیا چھوڑ ونڄݨ نال زہر مل ڳئی۔ رووݨ والے لوکو، میرے امام بستر تے آئن، تڑپدے پئے آئن، زہر ملی ہوئی۔ چار دھیاں تے 11 پتر سڄے کھٻے ٻہہ کے روندے ٻیٹھے۔ اس علاقے والے آ، 5 محرم آئی، 95 ہجری آئی۔ میرے امام دی آوازاں دے باقر جی بابا فرمایا، سہارا ݙے۔ پنجویں امام پیو نوں سہارا ݙتا، اوکھے اٹھے۔ چوتھے امام دا منہ شام دو پھر ڳیا۔ دوئیں ہتھ متھے تے رکھ کے آہدن، جیو میری محسنہ ݙاݙی۔ ہائے غریبی، ہائے غریبی، اوکھیاں سطراں تے آ ڳیا۔ پنجویں امام دی آوازاں دے بابا کیڑھی ݙاݙی یاد آئی نے؟ تڑپ کے آہدن، شام دے ٻاہروں فضا تے ڳئی ہے بدلی موت دی چھا اے، میری پڳ دا وارث جلدی ونڄ متاں دل اوندا۔ سید آہدا ہے، نہیں بھلدے اوقات شریف تے ساݙے پالݨ والی ماں اے، پچھے غسل کفن میرا آݨ کرے پہلے فضا کوں۔ بابا جی اگر اجازت ݙیوو، ملک زنجبار دا ہک ݙکھ پڑھ ݙیواں۔ مردے پردے چائی ہوئی شام والی آکھے، اس ساݙے ڈھیر جنازے چوائے۔ علم امامت دے نال پنجواں امام مدینے و شام آئے۔ کیڑھی حالت ہے سئیں؟ فضہ دی زینب نوں قبر نوں ہاں نال لائے، رو رو کے ٻیٹھی آہدی ہے، زینب کوئی نہیں آیا سجاد، اڄ اوندی سکی ݙاݙی ہووے ہا، کیویں نہ آوے ہا، میں غریب۔ سڄے مونڈھے نال آواز آئی، غریب نہ سݙا، ٻچڑے دا سلام ہووے۔ آہدی بسم اللہ کرا سجاد۔ نہیں ݙاݙی میں باقر ہاں۔ آہدی بسم اللہ کرا، میری جھولی چ پاؤ۔ پنجویں امام سئیں فضہ دی جھولی چ ٻیٹھے ہن۔ ݙاڑھی چم کے آہدی ٻیٹھی، اکبر واہ سوہݨی لتھی۔ آپ آئے، بابا کیوں نہیں آیا؟ ݙاݙی میرے بابے دی کئی مجبوری ہے۔ فضہ سئیݨ آہدن میرے توں ودھ کیڑھی مجبوری ہے؟ پنجویں امام دی آواز آندی، تساں اپݨی آئی نال جا رہے ہو، میرے پیو نوں ظاہر مل ڳئی۔ ظاہر دا نام آیا، اپݨے ݙکھ فضہ نوں بھل ڳئے۔ آہدی باقر ٻچڑا، اڄ دا توں محمد ہے، حجت خدا ہے۔ منت کریندی ہاں، ہک ݙینہہ زندگی دا ودھا۔ فرمایا، کیا کریسو؟ بی بی آہدی، شام چوں مدینے ویساں، سجاد دی لاش تے وال پھریساں، رو رو کے آکھساں، اکھاں کھول، ݙاݙی ملݨ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میݙے امام فرمایا، ݙاݙی میں راضی، میرا بابا راضی، آوݨ والیاں ساݙیاں نسلاں راضی، قیامت تک ساݙے شیعہ راضی۔ قبر اچ میری ݙاݙی زہرا تہاݙا انتظار پئی کریندی۔ کوئی وصیت ہووے تے میں امام ہاں۔ سئیں فضہ آہدن وصیت نہیں، ہک منت کرنی ہے، اوکھا ویݨ ہے۔ آہدن منت نہیں، حکم کرو، تساں ماواں دی جاء۔ تڑپی سئیں فضہ، رو رو کے ٻیٹھی آہدی، پنجواں لال ولایت دا، تے جݙاں پیو کوں وصال ݙیواوے، جتھ جتھ زنجیراں دے اتھ ہولے پاݨی۔ بی بی آہدی ہے، ٻہوں کنڈ زخمی ہے تیرے بابے، تے ہتھ نال آرام ݙلاویں 1400 میل۔ او پیدل ٹری نہ اوندے زخم۔ صدقے ہو ونڄاں، پنجویں دی جھولی اچ ملکہ زنگبار دا روح پرواز کر ڳیا، مل ڳیا غسل، مل ڳیا کفن، ہو ڳیا جنازہ تیار۔ غربت ݙیکھ مدینے بابا تڑپدا پئے، شام دے جنگل اچ ݙاݙی دا جنازہ۔ آہدے ایویں چار پتر فضہ دے ٹبے تے چڑھن، فوج نال ہن، ماں نوں ودے لبھدے ہن۔ داؤد یحییٰ دے پاسے ݙیکھ کے آہدا، یاد آوی جݙاں ساݙی ماں وطن توں ٹری آئی، ٹردے ویلے آکھیا جنگل اچ کہیں غریب دا جنازہ ویکھ، جنازہ ضرور پڑھایا، دل ہو دے کوئی کلھا غریب ہے۔ یار امیر ہے جدی ہائے نہیں نکلی۔ بھئی ساؤنڈ والا تھوڑی مائک دی آواز کھولے، میں ݙو ویݨ کر لواں۔ بھڄ پئے فضہ دے پتر، کول آ کے سلام ݙتے نے۔ آہدن کوݨ مر ڳئی؟ میݙے امام فرمایا، ݙاݙی آئی۔ تہاݙی کریمی توں صدقے۔ فرمایا، میری ݙاݙی آئی۔ آہدن جنازہ پڑھدے، جتنا آکھسیں تہاݙے نال جنازہ چا کے سفر کردے ہیں۔ میݙے امام فرمایا، جلدی کرو، صفاں بݨاؤ۔ بݨ ڳئیاں صفاں، اڳوں پنجواں امام، پچھوں فضہ دے پتر۔ میݙے امام پچھاں مڑ کر کے آہدن، داؤد اجازت ݙیو، تہاݙی ماں دا جنازہ۔ آہدن، ساݙی کیویں ماں ہے؟ سید آہدے، جن ٻلیندے۔ اے ہݨ روندے ہو جو تہاݙے تے عطا ہے۔ سبحان اللہ۔ شالا کربلا ونڄ ویکھو، میں جھولی چا کے دعا پیا منگدا۔ شالا شام ونڄ ویکھو۔ رووݨ والے لوگ، پڑھی ڳیا جنازہ۔ ہݨ جیڑھے حلقے دے ماتمی ہو، تہاݙے ماتم دی دعوت دینا۔ جنازہ پڑھی ڳیا، فضہ دے پتراں کفن دے لڑ ہٹائے۔ اڄ اماں ݙومری بچڑے آ ڳئے نی۔ بی بی آہدی حسن آئے یا حسین؟ نہیں اماں، میں میت کھنڈ ڳئے۔ بی بی آہدی پچھاں ہٹ ڳئے، میݙے ہووے ہا، اوں ویلے آوے ہا، جݙاں چادر منگدی رہی۔ یا حسین، یا حسین۔ اڳلا لائن پیر دی، سادات دے قدماں تے ہتھ لا کے معافی منگ کے، ڳلاں اوکھیاں ہن۔ انہاں ہتھ جوڑے، مولا، پوری زندگی تہاݙی نوکری ݙتی ہے، اجازت ݙیوو، اساں ماں دا میت وطن تے گھن ویندے ہیں۔ اڄے پنجویں امام ٻولے نہیں جو عالیہ دی قبر ہلی ہے۔ بی بی آہدی باقر منع نہ کریں، او پتر عالیہ۔ بی بی آہدی میں او جیندی نسل مک ڳئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، او پتر عالی، اوندے پتر آ ڳئے۔ انہاں ماں دا جنازہ چایا۔ پنجی دی رات ہے، جیڑھا اڄ آلی رات نہیں روندا، رب ڄاݨے کݙاں روسی۔ اور رووݨ آلے لوگ، انہاں جنازہ چایا، رستہ اوہا ہئی مسافراں آلا قبرستان۔ جݙاں اتھے جنازہ آیا تے ٹردے نہیں، بھڄ پئے، پنجویں امام دے قدماں تے جھڑ پئے۔ آہدن مولا، کوشش کردے ہیں، جنازہ ٹردا نہیں۔ سید آہدا کوئی منظر ݙٹھا ہے؟ آہدن مولا ݙٹھا ہے، او نکی جئی قبر ہے، جیندے چ نکے نکے رسیاں آلے ہتھ ٻاہر، تے ہولے ہولے آواز پئی آندی، ہر منزل تے ساݙے نال رہی، اڄ تھی ڳئی وطن تیار شام دی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حصے دے آنسو آ ڳئے، انتظار مکاواں۔ درداں دے قرآن دا جنازہ سی، 2 یا 3 منٹ دے بعد تے تساں روندے رہسو۔ رووݨ آلے لوگو، اے جنازہ اتھاں دفن کیتا۔ ہݨ میݙے امام واپس مدینے آئے۔ میݙے امام آہدن، جݙاں میں واپس آیا، میرے بابے نوں خون دی الٹی آئی۔ میݙے امام دی ہک دھی ہے، جیندا ناں کلثوم ہے۔ آہدی باقر جلدی کر، میرے در لہا۔ میرا بابا نہیں بچدا۔ تڑپے مولا سجاد، آہدن تیرے در تیرے بھرا لہائے۔ میں رات دا ودا روناں، میری بھیݨ سکینہ جیندے در شمر، جیڑھی نہ سجے سم سڳدی ہے نہ الاوے۔ الامان۔ زہرا ڄائیاں تہاݙے تے راضی ہوون۔ چوتھے امام پنجویں امام دے پاسے ݙیکھ کے آہدن قریب آ۔ پنجویں امام بابے دے قریب آئے۔ میݙے امام دی آواز آندی، باقر ٻچڑا، مینوں غسل آپ ݙیویں، تیکوں زخماں دا پتہ ہے۔ میرا جنازہ آپ پڑھاویں، سید آہدے حج تے ڄاویں، منیٰ تے میرے مظلوم بابے دی مجلس کراویں۔ وصیتاں مکیاں، ݙیہدیاں رہیاں دھیاں، انا للہ و انا الیہ راجعون۔ اسے ویلے تے مولا دا جنازہ لہاسو۔ پنجواں امام آہدے میں بابے نوں غسل ݙتا ہے، کفن ݙتا ہے، آدم ݙتا ہے، میرا بابا کفن اچ رت پیا روندا ہے۔ پیو دے پاسے ݙیکھ کے آہدے، توڑے ہݨ تاں رت رو بابا پیا ٹردا ہے، دنیا توں بوس کفن ڳیا، وچ خون دے بابا سڄݨیندا نہیں، سڄݨاں توں۔ میݙے امام دا میت ہل ڳئے، ہولے ہولے آواز پئی آندی، بازار اچ ٹرنا ماں دا تے سجال۔ جنازہ منبر تے لہاسو، جیڑھے حلقے دے ماتمی سر دا پرسہ ݙیسو، میں قرآن پڑھ ݙیواں۔ پنجواں امام اتھاں ہک منٹ جنازہ روکسو، حلقے دے ماتمی میݙے وکھائے، ہتھ سر تے رکھسو تے قرآن پڑھ ݙیواں۔ ماتم والے بابا جی، پنجویں امام دی آواز آندی، بابا رت نہ رو، بابا رت نہ رو، بابا رت نہ رو۔ میݙے امام دی آواز آندی، رت کیویں روکاں ݙس باقر، بے بس اکھیاں چوں۔ ماتم دا پرسہ، حلقے دے ماتمی ماتم دا پرسہ۔ رووݨ والے لوگو، ہک کفن نہیں، پورے نو کفن پنجویں امام ݙتے۔ کیڑھا کفن ݙیندے ہن؟ خون نال رنگین ہووے۔ پنجویں امام دی عبادت دی بابا کفن ݙینا، خون نال رنگین ہووے۔ سید الساجدین دا جنازہ ہل ڳئے، باقر ٻچڑا کفن نہ ݙے۔ آہدے بابا کفن نہ ݙیواں تے کیا ݙیواں؟ ہر ویلے آواز پئی آندی، میکوں کڑیاں پوا میرا چن ٻچڑا، ایہا ڳالھ جگر کوں کھاندی، میں ملݨا بھیݨ سکینہ، میکوں بھیݨ دی شرم جو آندی، او میکوں آکھے میں قادر۔ یا حسین، بابا جی اگر اجازت ݙیوو، زندگی دا کوئی پتہ نہیں، ہک وین ہور کر ݙیواں۔ حلقے دے ماتمی وعدہ کرو جو سر دا پرسہ کرسو، ہک وین ہور کر ݙیواں۔ پنجویں امام پڑھے الحمدللہ۔ اڄ میں کہہ ݙینا، چوتھے امام دی آواز آندی، توں شکر گزار ہے، میں شرمسار ہاں۔ بابا او کیویں؟ ہولے ہولے آواز پئی آندی، تیرے پیو کوں کفن تاں مل ڳیا ہے، او بے کفن میں بھیݨ سم۔ ماتم سجاد۔ اچھا، بسم اللہ کراں۔ بھائی آہدا پہلا وین پڑھ ݙے۔ میکوں کڑیاں پوا میرا چن ٻچڑا، ایہا ڳالھ جگر کوں کھاندی، میں ملݨا بھیݨ سکینہ کوں، میکوں بھیݨ توں شرم جو آندی، او میکوں آکھے میں قیدݨ۔ جزاک اللہ، سلام۔ سامعین کرام، یہیں پہ تشریف رکھیے گا۔